ما جرانس هاي سعيد محمد قهير سيدي لود لي سيدي لو شرقولي ان وردر راد ملكو تي في كهلي انت ان ليك موقف حتى موقف عي وفيو با نين حوغ وين بوها فيو هل كرا قبل وحسيد دين كرا سوغان سي روب كو سيد دين كرا اسونا دبا دين كرا سيد موجدا دس سي تشي سو تشي دين كرا قار سي تشي سي تشي كرا فرونت بينو بدل كرا بين ترونو بدل كرا وح والبا ساسو هانكو نين سوغان يهان وها سو ما غران شالي تو كهلي تي في واركيسين ولها كسو دو عبد الرحمن ابيسو ما فهمت نان كنت درين اي ما انت حباشي اسك سو بخي وخي حباشي جوي يغا دمانت وا موسى عيدن كيس وخي شو دمات جوي الهي هو نحارستو قف الهي هو نحارستو انو غيريدا وا نقانا يا انغا هوين كان اورن هوي غيريدا ما غرات غيريدا وا نقانا لكن قف سن لو دلي او هادر ما غران ساي للي هي وا نو تعسيينا ما هو تعسيينا اذا دلين كاس وا بوانك وا لا دلي وا لا دلي بوانك وانا لا سميي قف ولو تا او لا سميي بوانك arintii sino wan ku jira dhaqtar kale waxa leey bal waraaqaha isoo dirwaa waraaqaha da certificate ba qofka loo sameeyo shahaad waxa loo sameeyo waxa laado shahaadatul wafdan sawto qofka u dhintay la raadiya caalam baan joogna yurub baan joogna dhaqtar kale imkay ugu xiga ee ugu weyn magaalada hadaan tago oo ilaahdo qofkii shalay ta dhintay sawto u dhintay si waraaq inta lagba lay diibiyo waraaq inta lagba wallahi oo billahi oo talaahi lay diibiyo leey waatan suldaan qofku saas u dhintay kaliya saa noqday ee wadna haystaagay ده سيرتيفيكيت كيس كي دمشق ايا لو سينيا توس با لو سينيا توس يا لو سينيا لكن ما ما ايو والله دغدغه لو اس دغدغ وا لغا غارسي انا وحالته مركان صدخ هي نيمه هلي ان ميل با ساك تغي وان سو يرو نقد وان يرو سيخدي وخم با اركي بوان كيو لاسه 12 كيو بركي وان سو ايا اركي ساعه سوس ما نويغا سوماريون و هيدي وام حي ان اسكي واب لغا سو دري حباش سو مدغن مركا كو حباش كلو اردينا والله حسابتمي دونا أبوان كاين للدلينا ورقي بضانا وخرانا للدلي وبيها مجالة هرقيسة قيب للصمية وصول نقود دادينا ولا أجي وحاصر دانا حقيق دي عدين تودي بعمليها يا وريا ما واحد رأيتها حافظة دنبو هبين والبا مقران ساية حانون قارة كل عيا مثلا علي خليف القيلنا ولا الدلي ولا قو السمية ماشي نختار كيا حتى وتالك ماركو كو قوي لما بارين هرقيسة ما انتو قديدة كعري سقيو إنا سمطر إنا سمطر بلا سعود بالي ina sabatan ma ka isaga magran saay waxba ma cunani kaas waa shaki oo mushaki badan oo iska daayibaa ahmed sabaa sabatan waxa uu yiraahdo waxa cunay maayo ahmed sabaa sabatan oo iska daayay laakiin ala khalif galay baa cunay sidii baan magran saay ku ayuu ku hayday ilaahay u naxariisto way markaan iyo agwaanka waxa weeye shaashada garaac balni waa codka ay ugu soo noqonay shaashada la garaac dabka la saaro waxay 217 daawanay marka agwaankaas siin maxamed gahir soomaaliyo dhanbog agwaanka ee wala shirqoolay ee cuntada soo noogu daray anaga cadeynta hayna dhaqtarka magran saay la leeyahay ee gargaar isbitaal la waa magran saay wada qalato dhaqtar maaha bal la waxaan ku qaaday dhaqtarkaas in la xiray gabigiisa somagal iida muuse ina ilaahay u naxariisto iida muuse waa soo qaadatay kliibka waxa tiri ilaahay u naxariisto abwaanka laakiin idinku hablaatiina war ma haysaan anaga na wareysteen aad whatsapp kayga wadaysay isoo waco mawlid abwaanka maxaa ku dhacay dhe tacsiin baad diri taqana hablo meesha joogay beesha saldanadu taasida way diraana waa habla fiican ma u fariida laakiin ma oga abwaanka waxa ku dhacay iyo sababta loo shirqoolay ma oga ilaahay uu xariistay koranay mawrid waa ilaahay uu xariistay de ilaahay uu xariistay ma ilaahay uu xariistay suulaysa marka nin walba inta la dilaa la leeyahay ilaahay uu xariistay ilaahay uu xariistay waa mar walba taas waa weey dilaa iska raba anuu ninka hareemay nin dhigay ka hareemay aanu waan daba galaya dhaqtarka daba galaya gargaar hospitaal il gaara lagu heegaya Soomaali oo dhanba og in abwaanka la shirqoolay oo magreesa la sumeeyay nin waxa 8 buug qoray 10 buug buu qoray buuga la yiraahdo maca kan odaygan la leeyahay muxuu magaciisu odaygan ee Boobay Yustaale buuga ina meegay samatar qoray Saciid Maxamed Gaheer ba ayaa tafatir ka ah editorial buu hanin kan war aanu sixin ama buug aanu eegin lama daabic jirin war ma taqana ninkan soo galas baan jabaad argaysa madan ana si uu raasi Saciid u garanay Saciid Maxamed Gaheer saaxiibkay waa ilaahay uu xaristo waa way geeridiisu runtii wayna damaqday magran saay Saciid arintiisu ku dheeraan maayo intaasan kaga imanaya for emotional baan ahay marka ilaahay uu naxariisto abwaanka magran saay oxygen ba oxygen lamp uu dhintay iyo xasna warkama iyo labada kaliyood ayaa magran saay markiiba googay waxaan u habeenkii u dhan lahaa dhulku soo dhacayba ma waxa la aragtay imiga anigu hadaan gurigaaga imaado runtii siiso oo isla markiiba
أنا وراه الله كلي الله كلي ذا الله بيركة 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 إسقبته معناها وده وين سأقف كان إن مركب حاله ديوس يسبدش نين كان شلته قد بدينه وكهلي مدار كرجيسة أو صور دميني عبد الرحمن عايز نكرهه صوم أذكر ورد ما شاء الله أنا وانا قلنا مع موت القفلة نين كي أوف يو حظية أيوم بقول نما كان قذى والرعب مركب ويحط جمال ده سد على سوضة ضحفر ديو مالها قذى يمكن ما رتي دعوي كيوتي والله هو ضري مركب ماشي نوحة شوي المهم مصب بحيو بلاي ولا ما شوكتي ويقول ضري ما دام أبوك وكقري مقرنسة أي بيرتي مقرنسة عثمان دعس وحق قري بيرتي مقرنسة أي سكول كان لي هذا خيس ومركل القادني وكره ذي شق بشير وكه الله ضدك الظلم وكه الله عبد مالك وكه الله نكني ويك ويك ويكنا سنوين مركل وحيد هذا نكنا محنكو صناعنا ونكنا إنه خارج شنو سير بدن نوين نكنا حب بدن نوين مركل نكنا سال سال لودري هرجي سنة والله سكوت سمية إسرائيلية غير كان الله يوسف قرنين إسرائيلية وحبايد كل سلطان باتي نولا يد السمين مايو يأنو مجال رجسان لي أنو سلطان بعنا حيو بقولي يا السمين كان ولا در في تجنو في تجنو سلطان واط هاي لكن سلطان في تجنو وبعض هاكو في قصة قفل بحات رادا يا بيها وحلي قدري يا كل ببود وحات رادا يا هل كان أجمعي كوب كوب سوي كوب كل قدي بسلا سوي بسلا بسلا رحمة رحم يا كوبك محبة كتير ها كوبك هذا اللي بسمه هو عبدو عب عبدو عب سكو قلام سكو قلام وانا سكو قلام يا مركو عب كذي أنا عب عن ترى مركا لو صار لي بريس سخني قام ماش هتكفر ده ما هي وريج حاجة كلام واحد راح وول تشنج يوم وريجني وريج حاجة كلام أنا عقلي بالله بهين عقلي قلنا ضربك حاجة كلام بي سيف بي سيف بي سيف وانا سيف نقطه وانا فكرتها وشكك وانا كوبتها وانا ترى ما حكو صوت دخت مر ولا ترى هذا ما حكو صوت دري عنتها ما عنا يعن ما فهم وري عبد الكريم احمد موجي اي ما دحت ويد تجي مو صبي حبا وحصوا قد لين كوب لين وانت عليك انت عليك كوب لينا وانت عليك بصوري عبد الكريم واني فهم سو حن غير قلبات كفلين كوده ولا ابلو تلا كوب كل لين تاسو ماشي ويالي مو صنا كوب لين على صهر دقي لبدا كوب مسي لو يراه إذا ما تحولي والله صار دقيقة نر ما يلعب نلعبي ما شوفك أحد حولي كوي ما إلتش كمان كواي اللي أنت إلتش كمان كواي وأنا ساتر على لبعي لكن حلب الدم كسي أراسي ولا بتاعنو قيّ والبا أما ما يلو ولا صبر لو هي بتاعنو سب كبود حنا حمر كواي قانا هبل سب كبود وين لا بعنا على سكر وين بعضك شو قيسا سلاطين تروح نشجي سلطان تنبو ما أركي كرنا ميل كقط بهني إسرائيل سلاطين تاي ما أركي كرنا دعتش وين وراني كي محمد حسن هي سكنه تريسومت جوغي اي سكنه مغران ساي اي لسمي طبعا نبال لسمي اختار كان غير نتا سو دكتور با فريستا عيالك جوغي توبي كي مادين وحانا كو سو تخصصين اي سنت سنت بوتي لغا كيناي امارات كا لغا كيناي امارات امارات كا كينيل الى هو نخرج تو غابي هوري خاتمي ستيد اوف سوماليا صح وحا لغو دلي مغران سا ارينتاس وحا لا قرنيا ما جيرتو وحا لي وحا لا قرنيا ولا بلوت لاين جيرين وان امه الصوماليه ونو شيغنا غرغار هوسبيتال يا مقالة هرقيسة دا تكتو إسكا إلالي لابا أرن إسكا إلالي لابا أرن إسكا إلالي إن لغو تاغو أو لغو سيحرو إن لغو تاغو أو دبير لغادو أيدر يين مقران ساي إن وحلو وغو دارو عمتدا ميلاها غار عمتدا هكاعوني إنتا توبيقا إنتا سنفر دافيا وي إن ماي توبيقا إلهو نحرشتا بوانكا برامج كيسا فيسبوك بانكا غال ليا تكتوك غاني وحنا كغال لماها واي waxaan kula fahmayaa ma adiga ay koreen mawlid sawirka abweenka ka qaaday ila xalatay qaar marka soo dhigay meesha meesha ka qaad arinta aan laga hadlin way ka hadlmay tiktok abween saciid arintiisa kaga hadlmayo facebook baan kaga hadlaya meesha haygu imanina meesha haygu iman meelaha kale kaga hadlay way halka siyaasadu baan kaga hadlay waxa weeye marka ninki abdumadoobi 4k 4k way maqalaysa ma joogay horta 4k u shar gareey 4k ninki abdumadoobi waa soo socda نكي عبد المذوب هو صوص عضاء وأنا صوص قال يقول لقيت عينا مرة وحوي وضل فديا نكى إن وحوي عبد المذوب النجو أما العير جابك صور وينه أنا قلت نكى سو حد بان النجو إنه ما هيو عبد المذوب ما يركى نسبع الحاجي مقرن ساي أيامك بدلينا وحلينا هاي نكاسي وأنا رجع أوقل ما حتى ما يركى عير جاب أوقل ما وصور وينهنا magaalada walba wada leeyahay oo sidii hore dawayniga arinta ka wada hadlay meel bandhignay magaalada ciirgaab walba wada dega warni intoodi macaday goosanayeen imankaas waa halo halo gooy macaantoodi meel abwaan ka wankaan arintiis qofkaas muxuu leeyahay
موليد ما هو بتاع أبوانك إلا سمي أضو إمر رميسين يسو سمانيا هرطة بلوق على أضو كم بلوق عن بلوق يسو وحنا عن الرميسين يمحي لقيستا داد كان أنا أفكار تيدا تاقر سنينو مياشا أنفلو بين دوض أرمي يدمانتين يقبح محانا قيدا وطا مركا محان ميشي قوشي تمو هيدا يروسا ميشي كتير موليد كمر بيانا لا تحي بيانا لا تحي سوك سوك أموسك وقريسك وريا رنت سعيد واكاه اللي روح ما قبر بعد سكده يوا قبر روح قبر سكده قبلها يجوا وحوي وسولو هنا يجوا وحوي تورن ها قبر بيجون قط سوري قبلوا واحد دوران بيورن كران قبلوا واحد يورن كران وحنا سيجي سوا ما قبر بيجون قط بوقت ما حصل عرك ما قبلوا عادي قبلوا يجوا وحنا تورينا إن هذي لا هذا المول وحنا سيجي سوا حكم كران توك بات هاي هو قلي قبلوا وسولو هنا لكن إن وحوي لكن مد ما حصل عبد قرة وإلا عاوي حسوق الغوري مثلا مود الجليس هبلا وكيف هبلا وحنا تورينا هبلا واسك مساكي وحن موجا وفري موشن على واسك واسكو يعني ما كديم عابون كقاب كل لود لان كشاك إنه مرخا ما يشوف برار بين قرن يسا مرخا بنوين على المجرين ساي سي كم حي ورسي كيسو وصوم ما نقدر نيار أنت سي كين الجلي سي كيسو مو صو هذا المورن كن دو بحصة يسمع ده مرخا سي كم حد يقصو قرصانة برامج ما كان ليه والنكي سي كيها وحليري وحب حسابا ليري ماله يمرسلو دكان الله رحضو ودن كان ده مجال ده كنت تعلم حي أنتوري مي أنتوري مجال رحضو أمرسلو مقارك كور دام بو بحسابا